نیست، سلامتی ندارم. فرزندم سلامتی فرزندم نیست. همین زمستان داخل که کسال شدیم، فقط کسال خوبیم. یکم متوقف نشوکی. شرایطی برای دیدتشون نسوزم. میرسی برای کشیدگی بسیاره. خدا بند گوشون شد. چکو کنم عرض مرا سر کدیستیم کجا برم. همین 10 ساعت دم مرا یاردم کنین، 2 ساعت دم یاردم کنین، یکم که باشن، دیگه جای بی آب باشه. میرم ای دورم باشه آب من میکشم میام زندگی من میبرم. مرا برای 1 ساعت 2 ساعت زمین مرا دستگیری کنین که می بچه‌ها مسوی بیا کلبه کنم یا هیچی مرا باشه، هیچی سگ باشه که من سرمختی کودکم درو کنم. برم در شما مرا دستگیری کنین. بچه کوی مرا دستگیری کنین که شما واره همی بچه های مرسوی بخواب نشمم دستور شدم. باید زندگی کجا برم چیکار کنم نمیدونم. در شما با مرا دستگیری کنین. بچه ها ما دستگیری کنین که بیایم فکر مردک شمن خور نشمن خورن. خوردنی نداریم زندگی نداریم. اقلا یک کلبه در بالای سری فرزندون باشه. السلام علیکم و رحمت الله و برکاته. دوستان عزیز و پادپیشکان کانال بختیار تیجی، برادران خواهران عزیز و محترم، خواهش از همتون میکنم که ویدیو را تا آخران تماشا کنین و با یار و دوستان با چی سایتی که دارین پدیلیت کنین. امروز مادر مهربان به کمک ما و شما نیاز داره. برادرانش از خانه پیش کردند، گفتن که این خیل اپا خواهر نداریم. حاضر در یک حالت قرار داره که در دم مرگ است. فرزندانش بیمار است، کجا رفتن را نمیداند، چی خوردنش را نمیداند. مثل مردهای دیگرها در کوچه برآمده کار میکابد، زمین پابل میکند، از ادیر باشد تپک و هیزم جمع کرده 5 سامانی میفروشد. امروز این مادر هر روز تا بگاه گریه میکند و میگوید که اگر من بمیرم فرزندان من در کوچه میمانند و صغیره میمانند و در کجای میمیرند. پس امروز جان به انمیجا آمده است. مادر محتاج شده است، از گریه نمیداند چی کار کند. کمک با ما و شما، کمک به برادران مهاجر، کمک به برادران خواهرانی که دستی توانایی دارند کمک طلب میکند. بیاین امروز این مادر را دستگیری میکنیم. اون برادر دجالی که امروز این خواهر را از خانه پیش کرده است، با اون گفتنیم که تو بدبخت عذاب ای دنیا و آخرت انشالله میکشی که خواهری خود را از خانه پیش کردی. ما به تو خطاب دارم ای نوجوان مرد، تو یگید باشی به ما زنگ بزن. و دوستان عزیز مهربان، در غضب شدگیم، احساساتی شدگیم وقتی که حال این مادر دیدم، یگان گپی زیادتی گفته باشم از همه شما اظهار همیشه بخشش میپرسم از زمین تا آسمان. بیاین یک جمع شویم، یک جا شویم، همین مادر یک دستگیری کنیم. مادر چی میخواه که صاحب 2 یا 3 ساعت زمینی خود شوه. نیوشن زمین در کجایی که باشه، در سری تیپه هم باشه، که هم که باشه، میخواه زمین از خودش باشه. یک کلبچه کنیم شو به مادر بسپاریم. به خدا قسم والله که مرا الله مهربان آفریده است. او حال مادر بی نهایت بیزیب است. بیاین یک جا میشیم، دستگیری میکنیم. من میدونم که برادران تاجیک و ازبک یک دل با رحم دارن که نمیگذارن این خیل مادرها در کوچه بمیرن. برادران، هر یک سکوند، هر یک مینوت، هر یک دقیقه غنیمت است که در این ماه شریف رمضان مادر عذاب میکشد. اگر این عذاب را ما دور کنیم، این مادر در راحت رود، صاحب یک کلبچه 2-3 ساعت زمین شود، شما میدانید چقدر ثواب است، چقدر الله مهربان در ما ثواب‌هایی که حسابشان گم است نوشته میکند. الله مهربان میگه که تو یک کردی من به تو 100 میدهم. بگذار امروز ما 100 کنیم، 100ها هزار در دفتر اعمالمان نوشته کنند. ویدیو را دور و دراز نمیکنیم. ما هر روز ویدیو میکنم، ویدیو نو میکنم، همین مادر را دستگیری میکنیم تا آن جایی که صاحب 2 یا 3 ساعت زمین نشوه. ما خودم لیچنا همین کار را رکاودید میکنم تا آنه که همین مادر صاحب زمین و یک کلبچه نشوه. خدا یار مددگار ما و شما. کسانی که خر میکنین
номеро дар рӯи экран. Душанбе сити ва Сбербанк. Дилотон дур нарава, отчет 100% отчеттон меспорам. 100% замина ки харидем дар экран буроварда ба шумо нишон метиҳам. Ва бародарони азизу муҳтарам, ҳама чизша факту ҳуҷҷату далел муҳру печаткати барои шумо нишон метиҳам ки то ки ҳамун бародаре ки хоҳари худро имрӯз аз хона пеш кардааст бинад ки ин модар соҳиб дорад. Ин ватан ин хел модарҳоро дар кӯча намепартояд, соҳибӣ мекунад. мо ҷавонмардҳо ҳастем ки имрӯз ин хел модарҳоро намегузорем дар кӯча бимиранд. пас биродаре ки хоҳари худро апаи худро аз хона пеш кардӣ, бумр ба ҳамун рӯзуд туворе мардака. тура мардак гӯем, мардак набуданат беҳтарай. ту мард нестӣ, ноҷавонмардӣ. аллоҳи меҳрубон ҳамамона ҳифз кунад, чунки бениҳоят ғазабнок шудам. чунки ин рӯзҳо мефаҳмам ки бародар вақте ки хоҳар бевазан мешавад, хоҳар аз хона пеш мекунад бо 4-5 кӯдак. барои ғазабнок шудани ман бахшиши зиёд аз ҳаматон бахшиш мепурсам. то ҳозира ма бовар кунен ҳамихе ғазабнок кешидагиам ки намедонам чӣ бигӯм, чӣ гуфтан ма намедонам. агар ҳамин модарро дастгирӣ кунем, иншоаллоҳ ки як кори бузурге мекунем. худо мададгори мову шумо. то видеои оянда. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракату. аммо баъд Тоҷикистон ба пеш.